مئے پادا نہ برتا، من و دوستین شتگیں، شتگیں نشتگیں، بلے ہبر نہ کتا۔ گوشت نہ کتا۔ گوشت کت نہ کتا، گیگ نہ بیتگیں۔ بچک دل ہمودا بندیں گپا بجنے، اگا زرتی و زرتی، ہاں۔ نہ زرتی، منا جنکا، دو جنک منا استے، دوست بکار کسی بزیری۔ اے ہے۔ مراد، ترا یاد کن، گندے کاروان تہا تو منا چی گوشت؟ چی گو ما؟ تو گوشت کہ من نہ گوشت، من نزانے کہ استے دوستین چے قومی و چے ذاتی و کجام ہونے گے۔ تو گوشت نہ گوشت دوستین بابتا۔ ہاں، مرچی سانگ لوٹگا ہے؟ ہاں، بلے ہما ٹیما ما گوشتانی تو ہا برگیں گپو پدا نی مجا۔ شمے مشی کٹائیگی نہ روئے وقتا۔ سلام علیکم۔ یہ مراد؟ وعلیکم یہ شہباز السلام۔ کجا؟ واجہ جوڑ ئے، ڈڈ ئے، جوڑ ئے۔ جوڑ ئے، برابر ئے۔ بنند۔ مراد، اے شپا تو خیری میں اتکگئے؟ بلے ہاں واجہ، انی بہادر ءِ گپے ہاں۔ بہادر؟ چی کتا بہادر را؟ بیا، بلے ہو کہ بہادر را ترا واجہ یاد کہ ما دوستیں نامے چک چتگا؟ ہو، ہو، ہو۔ ہما دوستیں نامے چکے کہ چتگا رودینتگیتی انی، نی بیا کہ ہا دوستین ءِ پت اتکا۔ دوستین ءِ پت اتکا؟ بلے، دوستین ءِ پت اتکا، یا حقیقیں پت اتکا کہ من وتی چکا پدا لوٹاں۔ بلے بہادر ہاں گو داشتہ وتا۔ دوستین ءِ حقیقیں پت؟ کئے دوستین ءِ حقیقیں پت؟ بلے دوستین ءِ حقیقیں پت براہیم، واجہ براہیم لشکران۔ ہاؤ، بلے، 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 بلے۔ براہیم لشکران، ای مئے کوہڑے۔ او، پکا مئے کواڑا کہ نشتا، ای کواڑ والا براہیم لشکران چکیں دوستیں۔ بلے، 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 بلے۔ بلے آ روچی ما ای فیصلہ ما کتگ ات کہ وھدی کہ دوستین ءِ حقیقی پتی یا وارثے در کیتی، ما ہمائی اول ہا دینی۔ واجہ ما مئے گپ جا، ما گو ہرچی ترا یاد نے کہ تو واجہ شیر دل دیما مئے گپ جا۔ کہ ہر وہدے کہ دوستینے حقیقی کسے وارثے یا پتے در بیت، من چکا کاراں واجہ کرا کہ فیصلہ واجہ وت بکن۔ مراد، آ فیصلہ کہ ما کتا، بلے۔ تو دلجم ببو، انشاءاللہ مئے فیصلہ فیصلہ انت۔ نہ واجہ، منا بچا تئی سرا و پکا یقین کہ فیصلہ و تئی بی، بلے بیا کہ گپ دگری، بہادرانی وتی ہما پت و پیرکی راہ شموشتا۔ بہادر را وتی پت پیرکی راہ شموشتا؟ زنا چے گوشگائیں بہادر؟ بلے ہو، بہادر واجہ، بہادر را لانک بستا کہ ہمے دوستین ءِ ہبرا تئی گورا بیاری پہ سانگی۔ واجہ۔ پہ سانگا منی گورا؟ ہو۔ شر، تو بیمار ئے۔ تو بیمار ئے، انشاءاللہ گڑا ہمے مسئلہ ئے۔ منا گڑا اجازت ئے واجہ؟ ترا اجازت ئے۔ ترا رخصت ئے۔ بلے، بلے۔ سلام علیکم۔ سلام۔ واجہ ابراہیم۔ جی۔ اے گپاں کہ تو بہادر جنگا ئے، او سکی شریں گپاں۔ بلے دوشی مراد اتکگا، اے چشیں گپ نہ جا۔ آ ہمے گوشگا نا کہ بہادر را تئی فیصلہ پروشتا۔ کہ بہادر را ابراہیم جواب کتا کہ من دوستنا ترا نہ دئیں۔ اے مرادا زورے کہ من واجہ ابراہیم ہما زمانہ کہ مراد دگہ پاد اتکا، گوں ہما پادا واجہ کرا اتکا۔ اشیا پہ منا بلاہیں دردے گوں۔ گڑا ای مراد پرچا چش کنگا انت؟ مراد واجہ گوں من کسانیا کٹائی انت۔ بل مرادا۔ بچا واجہ شیردل، من تئی کرا انو یک کارے اتکگاں۔ منا امید انت کہ تو منا ناامید نہ کن ئے۔ پرچا کہ منی چک ء ترا معلوم انت گیشتر حق چہ من چی واجہ بہادر را حق شناسی کتا۔ بالکل صحیح ہے۔ نوں من نہ لوٹیں کہ ما دوستین جان ء چہ واجہ بہادر ءِ کرا بسندین و ببرین۔ من گوشیں، منی چکا دوستین جانا تو پہ وتی جنکا بزور، چیا کہ تئی لوگا بی بزاں منی لوگا ایں، منی لوگا بی بزاں تئی لوگا ایں۔ من تو و چوناہا نزیتریں مردمیں، بلے من لوٹیں من تو ہنگا نزیتر ببیں۔ تو اے بارہا منا چہ جوابے دیئے؟ من ہمے امیدے کہ تو منا زورئے منی گونڈوا۔ واجہ ابراہیم۔ جی ہاں۔ من ترا چے جواب بدی؟ من ترا وا ہچ جواب دات نہ کن کہ تو منی باسکے، براتے۔ من ہمے امید ہے۔ تو انچو امید زرتگ منی گورا اتکگے۔ تئی چک منی چک انت۔ بے شک۔ تئی گپا چہ ما ہچ نابر نہ بیں۔ و منا ہچ کستیں دگہ اعتراض نیست انت، تئی چک من زرتگ۔ تو لائق ئے، من ہمے امید بوتا چہ تو واجہ۔ اور تو چہ منی نیمگا تو ہر وقتا لوٹے تو وتی سورے کاروائی شروع کت کنے۔ ہاں، ما گوشیں زوتا سور بہ بی۔ واجہ بہادر، تو چی گوشے؟ واجہ شیردلا زرتا دوستین جان۔ دوستین، واجہ دستا گر۔ چارے بابا۔ تو واجہ بہادر نوں سورا کدی شروع کنے؟ ہرچی کہ ابراہیم جان تو بگوشے۔ پرچا کہ مئے مستر و تو ئے نا۔ بچار اگاں منیگا کنے، من و استیں کارداریں مردمے آں۔ منی پشتا مردمے و نی۔ نوں من گوشیں سور باندا شروع بہ بی۔ واجہ شیردل تو چے گوشے؟ منی نیمگا واجہ ابراہیم ترا اجازت انت۔ ہر ٹیم اش لوٹے بس۔ شروع کنے باندا۔ شر واجہ۔ باندا چہ سیرا شروع کنیں ما وتی دوستین جانے۔ آ شروع بکن۔ انشاءاللہ۔ گڑا ما شما واجہ اجازت کنیں۔ شما واجہ ناہاری بنندے گوں ما؟ نہ، نہ، ما رویں تئی ناہاری مئے وتیگیں۔ مئے لوگ ایں، ما پاد کائیں کہ مئے دگہ کار بوتہ تو بگو نوں باز ایں کہ مئے سور نوں دست آئیں۔ واجہ بس ناہاری سر بوت نہ کنیں لوگا بنندے۔ بس تئی لوگ مئے وتیگیں، ما رویں قربان، نوں مئے لوگ ایں۔ ما ترا اجازت۔ اجازت۔ شر بڑا، وتی تکلیف ءَ مارا ببخش۔